شاباش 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 تريجا جمعہ تاڑی مارو اور اعلان تھی نا پائے کہ تریجا جمعہ اسلم چوک دے بہت بڑا کشتے میلا ہو سی آوے تنویرہ تنویرہ بچہ پیڑ اٹھا بھی تھی بولا کہتے تنویر پہلوان پہنچ بولا کہتے ہیں کہنا توجہ ایہی میں زفر پہلوان چھوکا چیمپئن خانپور کٹورا ایہی میں سکلین پہلوان گرمانی پیڑدا پٹا شفا بوہا کشتی لے نہ پاسا کشتی تھاکا ماشاءاللہ سادے آج دہی میلے تاؤن خاص سردار سعید احمد خان گرمانی غلام عباس گرمانی نادر خان گرمانی عرف اکا شعیب خان گرمانی خرم خان گرمانی خلیل خان گرمانی منیر خان گرمانی زبیر موریا اللہ انہاں دی زندگی رکھے انہاں دی میلے خاص تاوان ہے انشاءاللہ شاباش اکھنا چوئے سکلین پہلوان گرمانی چمک دی تلوار شاباش سردار سعید خان گرمانی سردار اکا خان گرمانی سکلین گرمانی اکھے میں کچھ چھوٹے سے بچے نہ لڑو میں حاضر ایک تاری دمارے لوڑنا شاباش شاباش خوبے میرے بچے شاباش باری باری مانو لوڑا شاباش خوبے گرمانی خوبے کھوکا مقابلہ خیزر پہلوان گاڑی لیسی شاباش
ਕਿਹੜਾ ਬੁੱਢਾ ਸਿਆਵਾ ਮਰਕਾ ਇਹਨੇ ਬੱਚੇ ਦੇ ਨਾਂ ਦੀ ਮੈਂ ਕੋਈ ਤਾੜੀ ਤੇ ਸੁਣਾ ਯਾਰ ਤਾੜੀ ਸੁਣਾ ਯਾਰ ਓਏ ਦੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਸਹੀ ਹੋਕ ਲੜਦੇ ਪੁਰ ਸਹੀ ਖਾੜ ਦੇ ਬਾਹਰ ਤੋਂ ਗਾਇਬ ਜਨ ਬੁਲਾਵਣਾ ਨਾ ਦਰੇ ਗੋਲੀ ਇੱਕ ਮੈਂ ਤਵੱਜੋ ਗੁੱਡ ਨਿਊਜ਼ ਸੁਣ ਲਓ ਈਦ ਦੇ ਚੌਥੇ ਤੇ ਪੰਜਵੇਂ ਨੇ ਨਿਆਜ਼ ਖਾਨ ਗੁਰਬਾਣੀ ਦਾ ਮੇਲਾ ਧੁੱਪ ਛੜੀ ਵੱਡੀ ਜੋ ਆਸੇ ਪਹਿਲਵਾਨ ਕਾਦੀ ਬਾ ਮੁਕਾਬਲਾ ਆਵਾਜ਼ ਪਹਿਲਵਾਨ ਸੁਣੋ ਜੋ حسنان پہلوان قربانی تیا پہلوان 18000 جنگ لڑسی شابا کام تھی بندہ اے تو کلے وی اس دا کشتہ چنگا ہوسا ایک لاتا لگا پیانا اے تے چوتھے تے پنجویں دے شاباش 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 جیو قربانی جیو سہانی پانی کب کا شاباش اس کولے میرا کوئی بات نہیں شاباش میرے بچے انشاءاللہ عید تے چوتھے تے پنجویں دے سردار نیاز خان گرمانی دا میلہ دھوپ ساڈی جیندے وچ وڈی جوڑ آصف پہلوان گاڈی اویس پہلوان تہران والا لڑسی عدنان پہلوان تہران والا خضر پہلوان گاڈی لڑسی شبان پہلوان سیال وی لڑسی حسنان پہلوان گرمانی تیا پہلوان جنگ لڑسی ای تو تلے وی اٹھ تو ڈا کشتہ چنگیا ہو سا عید دے چوتھے پنجویں دے دھوپ سڑی یا میلا عید دے چھویں دے اللہ وسا گرمانی دا میلا ہو سی اڈا لال میر رات ہو وڈی جوڑ جوید پہلوان گھلو با مقابلہ وکی گرمانی لڑسی شاباش شاباش سردار سعید خان چسا چلوانی تے شاباش استاد غفور دا میلا ہو سی ہر ابو آمن آمن ہاتھ وجو پیڑ خالی کر دیو
سيغاني ودا مرد نا غرماني ودا مرد Hadi Joe!